Salam alaikum, وليدات كي دايرين لاباس عليكم بخيرين. Avec vous le professeur Sad de l'équipe pédagogique du collège du lycée collégial à Tacharouk pour une suite de cours à distance par rapport au deuxième semestre des années à pic première année. Donc avant de commencer le nouveau chapitre, bien sûr, je vais vous demander d'effectuer un certain nombre d'activités à la maison qu'on va corriger une fois nous allons nous revoir, Inch'Allah. Je vous demande de voir avec moi les exercices de la page 134. Alors c'est le test de connaissance en entier, vous devez le travailler. Et vous devez travailler la page 135 du manuel Oxygène. D'accord? Vous travaillez ces deux pages qu'on va voir ensemble par la suite. Donc maintenant, comme je vous ai dit, je vais essayer de commencer le troisième chapitre qui est nommé la notion du temps géologique, يعني زمن الجيولوجي. يعني مني قرينا الدرس ديال الطبقات الرسوبيه او الدرس ديال الصخور الرسوبيه، فهاد الشيء راه غادي ينفعنا بيان سور بالنسبه للدرس الموالي اللي هو التاريخ الجيولوجي. Donc la notion de temps géologique. Donc vous allez prendre une nouvelle page bien sûr, vous allez écrire partie 3, la notion du temps géologique, avec la date bien sûr le 25 mars 2020. Et vous allez écrire cette situation de départ qui est l'introduction que vous connaissez toujours. Alors, on rencontre dans les roches sédimentaires des vestiges d'êtres vivants qu'on appelle fossiles. Donc, داخل الصخور الرسوبية نجد بعض البقايا ديال الكائنات الحية، وهذيك البقايا كتسمى des fossiles أو باللغة العربية مستحاثات. Ils nous permettent de reconstituer l'histoire du milieu de vie dans le passé et faire une échelle du temps géologique. يعني هاد les fossiles أو هاد المستحاثات كيعاونونا باش نعاودو التاريخ، نتعرفوا على شنو وقع في ديك المنطقة بالضبط على مر السنين، نتعرفوا يعني من الناحية الجيولوجية. من بعد ما كتبنا هاد الانترودكسيون غادي نمروا الإشكالية ديالنا. Il y a la problématique comme toujours. Alors, quel est l'intérêt des fossiles? Comment construire une échelle stratigraphique et à quoi sert-elle? L'échelle stratigraphique ou le سلم stratigraphique. كلمة ديال stratigraphique, elle est en relation avec les strates. Les strates, c'est les couches sédimentaires. طبقات رسوبية. صخرة فوق صخرة فوق صخرة فوق صخرة كتعطيني واحد الطبقة رسوبية، ولا صخرة حدا صخرة حدا صخرة كتعطيني طبقة رسوبية، ومني كندير طبقة على طبقة على طبقة كندوي على لي سترات الطبقات. ثالث تساؤل: la détermination de la notion du cycle sédimentaire الدورة الرسوبية. تعرفنا عليها في الدرس اللي فات، ودابا غادي نعاودو نأكدو عليها ونتعمقو فيها أكثر. أولا كبيرة: identification de l'intérêt géologique des fossiles. Petit 1, les fossiles et la fossilisation. fossile قلنا هي المستحاثات، هي ديك الآثار أو البقايا ديال الكائنات الحية اللي شفنا داخل الصخور الرسوبية، ولا فوسيليزاسيون هي الظاهرة اللي كتشكل ليا هاد المستحاثات. fossilisation. Alors petit a, les fossiles. Entre parenthèses, voir le document 1 et 2, page 142 du manuel. Alors on show le document ديالنا. Alors le voilà. كندويو على document 1 et document 2. Alors, si vous l'avez remarqué, le document 1, c'est une trilobite. Trilobite هو واحد الكائن حي كان كيعيش ما بين ناقص 540 و 245 مليون سنة، يعني قبل الميلاد. Alors, le trilobite aujourd'hui disparu peuvent se trouver dans des roches datées. Donc هادوك les roches التاريخ ديالهم ناقص 540 مليون سنة حتى ناقص 245 مليون سنة، بمعنى هاد لو تريلوبيت كان كيعيش في هاد الزمن الغابر اللي هو زمن قديم جدا.
بجوار هاد le trilobite كندويو على des traces de dinosaures dans la plage dans Agadir. شتو les traces ديال les pattes ديال الديناصور هما عنده 3 ديال الأصابع تقريبا كاينة هنا وهنا 3 د الأصابع هادوك les traces ديال le dinosaure. إذا هاد لي فوسيل أولا هاد المستحاثات سي فوسيل ben ils sont quoi? Des empreintes et des restes d'êtres vivants آثار وبقايا ديال كائنات حية كائنات حيوانات أولا نباتات مالهم ils sont conservés dans des roches sédimentaires conservés يعني محافظ عليها داخل صخور رسوبية بمعنى هاد المستحاثات خصني نتسائل كيفاش دخلت وسط هاد الصخور الرسوبية. Alors ils peuvent être en différentes formes. هاد المستحاثات نقدروا نلقاوهم على مختلف الأشكال. des moules قوالب des empreintes آثار des organes minéralisés أعضاء متصلبة و même des êtres entiers نقدروا نلقاو كائن حي كامل ونلقاو أنه متحجر بحال مثلا الماموت كنلقاوه لقاوه في العديد من المغارات في مناطق باردة جدا على سطح الكرة الأرضية ولقاوه كامل يعني الأعضاء ديالو كلها متحجرة. هذيك التحجر هو اللي خصنا نتسائلوا عليه في بتي بي. La fossilisation, voir le document 3, page 142. Alors c'est la même page. Donc نقراو le document ensemble. Lorsqu'un organisme يعني كنتسائلوا على كيفاش كيتشكل هذه المستحاثة. Lorsqu'un organisme meurt يعني بعد الموت les parties molles du corps disparaissent. les parties molles يعني الأجزاء الرخوة اللحم مثلا العينين العضلات كل هذه ما كتبقاش يعني تختفي مع مر الزمن. alors que les parties dures les os les dents les coquilles se déposent. alors ils se déposent يعني كترسب كتوضع puis s'enfouissent rapidement dans ces sédiments fins وكتغطى بهاد الرواسب الدقيقة بمعنى باش نفهموا أكثر ناخدو الوثيقة اللي غنوريكم دابا. alors شوف معايا. Cet animal vivait dans le fond marin, le fond des océans, il y a environ 470 ans, 470 millions d'années. L'animal meurt, il meurt. Le plus souvent, l'animal tombe sur les sédiments du fond de l'océan. Les parties molles, la peau, la chair se décomposent. ما كتبقاش ديك الأجزاء الرخوة كتفتت أو كتفكك. Et il se recouvre هذاك l'être اللي بقاو فيه غير العناصر الصلبة كيتغلف. il est recouvert de carapace par la carapace est recouverte par ces sédiments fins et se transforme en roche. هنا كنوقف عند خامسا. هذه المراحل ديال التشكل هاد المستحاثات ولكن هاد المستحاثات ما كتبقاش مخبيه وسط الصخور. مع مر السنين كتحدث ظاهره الحت l'érosion la pluie et le vent l'effleurement du fossile. لو فوسيل كيخرج من وسط هاد المستحاثات وكيلقاه العالم الجيولوجي على شكل رواسب مستحاثات مترسبه. Bon. Alors, qu'est-ce que c'est que la fossilisation? C'est un processus qui transforme les êtres vivants qui viennent de mourir à des fossiles. Être, fossilisation donne le fossile. Je vois les étapes. أول حاجة, la mort de l'être vivant, dépôt sur les sédiments, décomposition de la matière molle, les organes solides se recouvrent de sédiments très fins imperméables à l'eau, minéralisation des organes solides. Pardon.
Donc ça, ce sont les 5 étapes majeures de la formation d'un fossile que vous devez retenir, bien sûr. Petit 2, type de fossiles. أنواع المستحاثات. On va commencer par les fossiles stratigraphiques. Ceci nous est donné dans ce petit schéma. Donc, les fossiles, il y a 2 types. Les fossiles de faciès et les fossiles stratigraphiques. On va commencer par le fossile stratigraphique. Alors, ils sont des fossiles qui permettent la datation يعني كينفعولاش للتاريخ هاد المستحاثات الستراتيغرافية كيعطوني معلومة على التاريخ تاريخ نسبي ماشي 100% la datation relative des roches sédimentaires يعني كيأرخوا لنا الصخور الرسوبية عندهم جوج ديال خصائص هاد المستحاثات. أول خاصية عندهم une répartition géographique large يعني توزيع جيولوجي شاسع يعني نقدروا نلقاوها فين ما مشينا. On les trouve dans différentes régions du monde يعني هاد الكائنات نقدروا نلقاوهم في العديد من المناطق على سطح الكرة الأرضية. وثاني خاصية une répartition réduite dans le temps يعني ما بين الوقت اللي ظهروا فيه في التاريخ والوقت اللي هما توفوا فيه ما بقاوش فراه كتكون واحد لا بيريود كي ريدويت يعني جوج خصائص عند هاد المستحاثات الستراتيغرافيه توزيع جيولوجي ولا جيوغرافي واسع نقدروا نلقاوها في مكان في العالم كامل ولكن توزيع زمني صغير لا بيريود اونتر سون اباريسيون اي سا ديسباريسيون اي ريدويت يعني هادو هما الخصائص ديال هاد المستحاثات الستراتيغرافيه. اذا كتعطيني معلومه على الزمن بالضبط. هذه هي الخاصيه ديالها الاساسيه انها كتعطيني معلومه على الزمن يعني واحد الوقت معين في الزمن لانه محدد. ولكن ملي كندوي على جغرافيا فراه هي كاينه في جميع المناطق ديال الكره الارضيه بمعنى ما غاديش تعطيني معلومه على المكان تقدر تعطيني معلومه على الزمان بالضبط. نشوفوا لي فوسيل دو فاسيس. Alors, ils nous permettent de déterminer le milieu de sédimentation. هنا كندويو على جغرافيا. Des roches, ils se caractérisent par la répartition géographique réduite. يعني كتلقاها في واحد المنطقة معينة بحال دابا ملي غادي نقول لكم أنا je vais vous dire les dents du requin automatiquement غتقول لي أستاذ في المحيط ترسب في المحيط لأن لو requin كنلقاوه في المحيط ما كنلقاوش في اليابسة ما كنلقاوش كيتسارى في وسط الزناقي يعني il se trouve dans l'océan. Donc automatiquement هاديك les dents du requin c'est un fossile qui nous donne une idée sur le lieu de dépôt. Donc une répartition géographique réduite et une répartition très large dans le temps. Ça veut dire qu'on peut même les trouver jusqu'à nos jours. Je viens de vous donner l'exemple du requin. Le requin est toujours avec nous. Il se trouve dans les océans. Donc il y a 2 types de fossiles. Les fossiles stratigraphiques et le fossile de faciès. Les fossiles stratigraphiques nous donnent une information sur le temps. Par contre, les fossiles de faciès, ils nous donnent une information sur le lieu de sédimentation et de dépôt. J'espère que vous avez très bien compris. Ce sont des informations de base que vous devez retenir. Donc, je vais passer maintenant à grand 2, la deuxième partie du cours. On va essayer de voir ensemble et de savoir l'intérêt d'une échelle stratigraphique يعني الأهمية ديال هذا السلم ستراتيغرافي اللي غنتحدثوا عليه. مي قبل من هذا غادي ندويو على لو برينسيپ دو سوبربوزيسيون يعني واحد مبدأ من المبادئ اللي كتعاوننا باش نديرو التاريخ. وغنشوفوا لو دوكيومون باج 144 وي إلا شفتوا معايا هنا فراه كنشوفوا طبقات طبقة فوق طبقة فوق طبقة فوق طبقة وكنلاحظوا على أن الطبقات جاو فوق بعضهم البعض بشكل يعني عمودي وحدة فوق وحدة دو مانيير باردون ماشي عمودي وإنما أوريزونتال أفقيا وحدة فوق وحدة فوق وحدة ومتوازيين مع بعضهم البعض. أنا راه حاولت ندير لكم واحد لو بتي شيما هنا فوالا la couche A, la couche B, la couche C. Alors A, B, C sont des couches sédimentaires. اش كيقول هذا المبدأ؟ Une couche sédimentaire est plus récente que celle qu'elle couvre et plus ancienne que celle qu'elle recouvre. يعني خصني نفهم أن الطبقة اللي كتكون لتحت كتكون أقدم طبقة والطبقة اللي كتكون فوق منها كتكون أحدث منها واللي فوق منها هي كتكون أحدث وبالتالي نقدروا نقولوا على أن
الطبقة أ هي أقدم طبقة لأنها جات في الأسفل، ياك؟ يعني هي أقدم من الطبقة اللي فوق منها. Donc elle est plus ancienne que celle qui la couvre، ياك؟ و B أقدم من الطبقة C، ياك ولا لا؟ يعني القديمة كتكون في الأسفل والحديثة كتكون في الأعلى. هذا هو المبدأ ديال التراكب. ولكن كاينين عندنا واحد الأمور خصنا نحترموهم. أول حاجة هو أن الطبقات خصها تكون فوق بعضها البعض ومتوازية، وما يكونش فيها شي تشوه، يعني تكون متوازية، ما يوقعوش تشوهات. كيفاش تشوهات؟ ناخذ واحد ورقة أخرى نعطيكم واحد الفكرة. ملي كنقول أنا طبقة فوق طبقة فوق طبقة، هنا ما كاينش تشوه، لاحظتوا كاين التوازي. ملي كندوي لكم أنا بحال هكا كنرسم طبقة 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 وكنجي كندير واحد التشوه هنا، ما بقاوش الطبقات كما كانوا، ولاو بحال واحد الكسر بين الطبقات. ما نقدرش نقول لا ان هذه قدم من هذه قدم من هذه وهذه قدم من هذه وهذه قدم من هذه لان الا جيتي تشوف في الاصل هاد الطبقه راه طرا لها واحد الانزلاق، لاحظتوا طرا واحد الانزلاق اللي ما خلاش الطبقات مقاده مع بعضها. راه هذه وهذه عندها نفس التاريخ تقريبا، وهذه وهذه عندها نفس التاريخ، وهذه وهذه نفس التاريخ. ولكن شنو اللي ما خلاناش نعتمدوا هذا المبدا هذا؟ هو أن هاد الطبقات فيهم واحد التشوه، يعني طرا كسر، ماشي بحال هنا. هنا طبقة كاينة طبقة فوق طبقة، كاين واحد التوازي. إذا أ أقدم من ب أقدم من سي. اللي بغا يقولها بطريقة أخرى يقول سي أحدث من ب و ب أحدث من أ. لكم كامل الاختيار. دونك أ est plus ancienne que B. B est plus ancienne que C. C est plus récente. هي الحديثة. Notez bien, pour appliquer ce principe, les couches doivent être déposées horizontalement et sans déformation. Pardon, il y a une petite erreur ici. S-A-N-S. Sans déformation. Le principe de continuité. On va voir le document, il est juste à côté. Alors, c'est le document 2, page 44. Ici, j'ai fait aussi un croquis. كنشوف عندي الطبقة A هي اللي في الأسفل، فوق منها الطبقة B ومقابلة مع الطبقة C، ماشي جات فوق منها الطبقة C، مقابلة معاها. قلنا لا أن عندهم لو ميم آج. اش كيقول هاد المبدأ؟ Une même couche sédimentaire a le même âge sur toute son étendue. بمعنى على طول هاد المستوى هذا، هاد الطبقات اللي عندهم نفس العلو، نفس المستوى ديال الترسب، كيكون عندهم نفس الزمن الجيولوجي. هادو راه ماشي نفس الطبقة، لاحظتوها بي سي، ولكن بجوجهم جاو في نفس المنطقة ديال الترسب. باردون، ماشي منطقة وإنما على مستوى l'étendue، ça veut dire على مستوى الترسب. كاينه الطبقة أ وجات فوق منها بي اي سي، يعني جاو بجوجهم في نفس العلو ديال الترسب فوق من الطبقة أ، ولكن بي و سي بعاد على بعضهم. هذاك البعد ما خصوش يفوت 25 كيلو متر. Donc toute son étendue sont dépassées 25 كيلومتر دو ديستانس. هكا غادي نكونوا نهينا الجزء الأول من هذا الدرس. باقي عندنا واحد المبدأ آخر غنخدموه في الحصة المقبلة. كنتمنى أنكم تكونوا فهمتوا هذا الشيء اللي خدمنا مع بعضنا البعض اليوم. بالنسبة لطريقة الاشتغال في الدفتر ديالكم، غادي تكتبوا بطريقة عادية كما مولفين كنكتبوا. هاد لي كروكي اللي أنا راسم ممكن أنكم ترسموهم في الدفتر ديالكم في الورقة البيضاء، ولكن تكتبوا تحت من الرسم العنوان، صافي فيغور دو بوين، وتكتبوا برانسيب de superposition. هنا تكتبوا figure 2 pardon, dessin schématique, je m'excuse, deux points, et vous mettez principe de continuité.
يعني غتشتغلوا في الدفتر كما مولفين كنشتغلوا بطريقة عادية جدًا. كنتمنى تكونوا بخير وعلى خير، واللي عنده أي سؤال ما يترددش أنه يطرحه هنا في لاباج ديال ليكول فيسبوك، أولا يطرحوا في لاشين يوتيوب ديال المؤسسة، لأن كيكون لتحت فين ديروا لي كومونتير. أي بلاصة أخرى من غير هاد جوج البلايص أنا راه ما غاديش نجاوب على الأسئلة ديالكم، كنعتذر. يعني اللي بغا يسول كيسول في يوتيوب أولا كيسول في لاباج ديال ليكول، ومن بعد راه غادي نحلوا لكم التواصل عن بُعد في مسار، وغيشرحوا لكم كيفاش تتعاملوا معاه. ديك الساعات ممكن تطرحوا أسئلة ديريكتومون في مسار. السلام عليكم.